خير الموبايل طبعا شيش تسايب ده تبعي موبايل بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة ولي وحافظ وقائد وناصر دليلا وعينا حتى تسكنه ارزقاته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرجهم وصل مخرجهم اپنی دعا دی قبولیت واسطے اچھی صلوات پڑھو دعا کرداں مالک کون و مکان سادات و زام دی محنت کوشش پھوڑی وچھائی خرچ خرجات نظر نیاز قبول فرما مولا باب کریم حیدر شانو بیمار کربلا دا صدقہ شفا کامل و عاجل عطا تو تمام عزت دار مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ چٹور آیا مالک کو فرما میرے عزیز بھائی عقیل دے والدین نو مولا شفا دے والدہ محترمہ نو مولا مکمل صحت عطا فرما اور کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک وہ 14 دا زوال نہ بچے خزانہ غیب وچوں مالک ہر مومن دی مدد فرماوے علین ولی اللہ پڑھن والین کسے دا محتاج نہ فرمائے ایک قصیدہ پڑھداں اس قصیدے بہت پرانا قصیدہ بھتیجے میرے دا حکم ہے کہ انہوں ضرور پڑھو بھائی تھے ٹھیک ہے پڑھیے جناب قصیدہ ہے جتوں تائیں خدا دی خدا شہن شاہ علی نے بسم اللہ جیو وزن ویکھنا ہے قصیدے دا میرا خیال ہے اے ساڈے جمن تو پہلے دا قصیدہ میں ساری زندگی قبلہ صاحب میں اپنا قصیدہ ممبر تے پڑھیا ہے اپنے تو مراد دو ہی مینوں ایک بھائی شوکت رضا شوکت مالک ہوندی زندگی تے یا میرے عزیزن قاضی آصف جمشید یہ انہوں نے قصیدے پڑھنے میں کدی کسی دا پڑھیا قصیدہ پڑھیا ہی نہیں اس قصیدے دے لکھن والے دا کوئی علم نہیں اے بھی نہیں پتا جو ایک قدان ہے قصیدہ ایسا ہے غازی جاندہ ہے وہ بندہ ہی بولے اندن جڑے بابا خضر شاہ اپنے چلے تھے اپنے بالا نالی نہیں بولے پردہ پیون ویکھیں جتوں تائیں خدا دی خدا ہی ہے لگا ہے تو تک بھی شہن شاہی علی ہے تو تے
سارے بولو ہے دری شہنشاہی علی دی گدائی ہر ویلے جو تواڈے نوکری دینے ہیں اصول یہ ہوندا ہے کہ جتھے اپنے ہم رینک یا ہم سروس ذاکر ہوں تو دو ترائے رل جائیں اتھے تھوڑا پڑھنا چاہیے تو جتھے بزرگ ہوں اتھے بالکل تھوڑا پڑھنا چاہیے اس واسطے میں ڈائریکٹ قصیدہ شروع کر دیتا ہے کہ آغا صاحب تشریف رکھ دوں اللہ انہاں دا سایہ قائم رہے اور ملک علی عباس علوی صاحب میرے وڈے بھرا ہیں بہت عزت دار مداح خان اور چھوٹے میرے عزیز وحید عباس نہید جگ صاحب وہ بھی تشریف وہ میرے تو پہلے بیٹھے ہیں تو بس میں جلدی دی ہکو شعر سنو ماشر دا دل نو سی ماتمی جا رہے ہیں جنت فرشتے راہ بنا رہے ہیں ماتمی جا رہے ہیں پچھو بھاؤ اور آ رہے ہیں فرشتے روک کدے جا رہے ہو جنت ٹکٹ مڑ کہیں دا ٹکٹ انہاں کہ مولا علی دا انہاں کہ تو کوئی نہیں وہ بھی ہوم نائی انہاں کہ لکھ لعنتی نہیں یہ تو کوئی نہیں سنے جو حضرت ابو بکر صدیق اس اٹھے بہ کے اعلان کیتا ہی کوئی بندہ جنت نہیں جا سکتا جب تک علی دے ہاتھ نہ لکھے ٹکٹ اچھا بولو حیدری مہربانی بسم اللہ زندگی ہو گئے شہنشاہی علی دی گدائی ماتمیوں ایسا شعر پڑھ کے جاواں خدا جاندا ہے ساری مجلس سے جگر ٹھڈا رہے شہنشاہی علی دی گدائی انہاں کے ٹکٹ کوئی نہیں فرشتے آ کے من پیچھا مرو اوتھے پر اون گلے اوتھے گلی دے پرو کر کے گلا گلے کریں ہن کے کریے بھائی او ہے کیا اج کو ای دو پرو ہو کے وینا اگو جنت دے بوئے لے کو ماحول شول تے ویکھیے ویکھیے کہ دوں ارو پرو ہو کے اجاؤں گلا کھلے کر دیں او گیا تے اتھو پچھا ہٹیا انہا کیا کے بنیا او سا کہ بالکل نہیں جا سکتے انہا کیا کی میں او بندہ پیادا ہے کی میں ویسو سلمان دینا نب ازر کھلا ہے تے مقداد دینا لکمبر کھلا بولو بولو سارے رل کے حیدری شہنشاہی علی دی گدائی نوکر گدائی علی دی شہنشاہی علی دی گدائی
ਸਾਡੇ ਇਲਾਕੇ ਦੇ ਹੁੰਦੇ ਆ ਨਾ ਮੋਰੀ ਗੁਲਾਮ ਬਸ ਦੀਨਦਾਰ ਕਿਬਲਾ ਸਿੰਘ, ਉਦੋਂ ਦਾ ਆਈ ਜੰਨਤ ਲਗਾ ਗਈ ਉਦੋਂ ਪੁੱਤਰ ਹੋਇਓ ਮੈਂ। ਉਹ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਬੂਹਾ ਵੇਖਣ ਗਿਆ ਸੀ ਉਸਦਾ ਕਿ ਨਾ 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 ਨਾ, ਆ ਜੰਨਤ ਜੰਨਤ, ਤੁਸੀਂ ਜੰਨਤ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਹੀ ਨਹੀਂ ਲੈ ਸਕਦੇ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਉਹ ਕਿਵੇਂ? ਤਾਂ ਉਹ ਬੰਦਾ ਪਿਆਰਦਾ ਏ ਸੁਲੇਮਾਨ ਦੇ بولو ہے دلی ماشاء اللہ ماشاء اللہ شہنشاہی علی نوکر سے نوکر نوکر شہنشاہی علی دی گدائی علی دی او بندہ دے سلمان دے ਹਾਲ ਨੰਗ ਕੋਈ ਨਹੀਂ ਸੰਗਦਾ ਉਹ ਪਹਿਚਾਨ ਲੈਂਦੇ ਲਿਖਾਈ ਅਲੀ ਨੇ مہربانی عباس خدا باغ کمالات دکھنے عباس خدا باغ کمالات دکھنے عباس خدا باغ کمالات دکھنے ہاتھ نال بھی کوئی نہیں تے ودار زک وڈے بلا ہوئی تلے خنجر نماز پڑی گئی جے چادر دا عباس ایزا منو حضرم بنا دعا منگی کر انشاءاللہ اس گھر نو ڈاکو نہ لٹن جڑے گھر وچ مستوراں ہون تے مرد نہ ہون بھلاو انشاءاللہ اس گھر نو جوانی نصیب ہوے بھا نہ لگے جتھے پانی نہ ہوے ਸ਼ਾਲਾ ਉੱਥੇ ਅੰਧੇਰੀ ਨਾ ਆਵੇ ਜਿੱਥੇ ਬੱਚੇ ਹੋਵੇ ਤੇ ਛੱਤ ਨਾ ਹੋਵੇ ਲਾਦੀ ਜਾਣ ਲਈ ਸਾਰੀਆਂ ਮੁਸੀਬਤਾਂ ਰਲ ਕੇ ਦਾਵੀ ਦੇ ਡੀਗਰ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਖੇਮਿਆਂ ਤੇ ਆ ਲੁੱਟ ਪੈ ਗਈ ਏ ਭਾਰ ਲੱਗ ਗਈ ਏ ਸਾਹਿਬ
راضی ہوئی، انشاءاللہ سینٹ راضی ہوئی، خدا جان دئی. بڑا سفر، میں پوری رات، میں رات 1 بجے خیر پور ممبر چھوڑے سندھ، خیر پور میرے سے، پھر میں اس ویل دا چلے ہوئے ہوں، 1-2 رستے میں جلسہ پڑھی ہوں، میں بڑا تھکے ہوئے ہوں، مگر تیری محبت اتنا پڑھا گئی ہے، میں ادھا وین کر کے قبلہ نو ممبر دینا. غازی عباس جان دئی، ایو بڑا اوکھا ویلا ہائی، علی دیاں دھیاں تے جنہاں ماواں دے ہتھاں چوں پتر چھٹن انہاں لاہور تائیں گولن لبے، او یار آ گئی ہے نا لاہور، اے پتر ملے گی بسم اللہ، سید جو نوکر بسم اللہ، زندگی ہوگی. جمال سوچے آئے ہر کوئی لٹے نہ پیئے، حسین دا کمر بند بڑا قیمتی آئی، مندری بڑی قیمتی آئی، او خیمے لٹے سن میں کمر بند لہا، شام ہوتی پی آئی حرامی مقتل چایا، مغروں میں کربلا دی لاش بولی ہے، ملتان والے آوازی دی قسم ہے، حسین دی لاش نال مٹی تے بیٹھا ہے، غریب نے کمر بند وچ ہتھ پایا، اس ارادہ کیتا ہے کمر بند نہ ہاوا، غریب دی لاش تڑپ گئی ہے، میری لاش نہ لٹ کر مینوں بھیڑا ملا، سیدا دے حیا کر مینوں معصوما دکھ سنا ویڑا ملے. صدقہ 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 صدقہ، تیرے ماتم دا سامان بھی ہے، تاریخ بھی ہے، ماتم ہی کر لے سے. صحیح روایت ہی پڑھدا پیا، ای حرامی ہتھ چاہے جو کمر بند نہیں لہاون دیندا، حسین نے ہتھ علی مندری وچ ہتھ پایا، ای بڑی کوشش کیتی ہے، بڑی دیر دا کٹھا حسین آئی، مندری نہیں لتھی. آغا صاحب کی بلاد دی موجودگی وچ دو علما تے ہتھ ہے، میں کو کس چیز آ کے نہیں یوں کہہ کو سنی ودا، ای حرام زادے نو مشکل محسوس ہوئی ہے، اے مندری نہیں لاندی، ای مقتل وچ ہاتھ مارنے شروع کی دے، معاف کرے ملتان والے، ای حرامی نو ایک پتھر لگے، اے پتھر چاہ کے غریب دی لاش دے آئے، تلے پتھر رکھے اتے حسین دا ہاتھ رکھے، ای تلوار چاہیے زمین ہلیے، نور دی ہماری لتھیے، حق لائیے حسین نانا ملا رہے، آدھا نانا تیرا دین بچ گئے، میری بیڑا لٹیا گئی. مرحبا مرحبا، بلاو بسم اللہ. ایو جمال آدھا جمال، میں حسین دی لاش لٹے نہ بیٹھم، یا دوسری نور دی ہماری لتھی، اے حرامی ڈر کے لاشنگ سم گیا ہے، لیٹ کے ویدہ پیا ہے، دوسری نور دی ہماری وچو حق لائی ہے، حسین بابا ملن لائے، غریب دے کپے گالی جو آواز آئی ہے، بابا تیری ولایت دی خاطر اکبر کو ہائی بھی ہے، میریاں بہنا دے برگے لائے گئے، جمالا دے تیسری نور دی ہماری لتی، حقا لائیے حسین حسن مل لڑائے، غریب دی لاش تڑ پیے جڑے کربلا دے زوار بیٹھے ہو، اسا گواہی دے وہ جڑے نہیں گئے، میں اپنی دھیاں نو مخاطبا، میں سید دعا کردا اسے ویلے دا صدقہ، مولا پر اسے سال کربلا لے جا. اتھے ونج کے میری گل تسا یاد رکھنی ہے سید، اس دیوار کول، اس دیوار کول حسین دی مقتل، اتھے حبیب ابن مظاہر دی زری، اس ساؤنڈ والے اس ڈبے کول، یا سو تھوڑا دو قدم اگے مظلوم کربلا دی زری، اتھے کٹھا ہے، اتھے دفن، اے جاویں قدم مارے پورے 17 قدم بن گئے. یہ وجہ پڑھ کے میں آغا صاحب نے بن گیا تھا، کٹھا اتھے پی آئی، جمالا دے ترائے نور دیاں ماریاں اتھے حسین دی لاش دے، اے آدھا اچانک زمین ہلی ہے، میں ڈٹھا ہے چوتھی نور دیاں ماری ہے، جڑی اتھے نہیں 17 قدمہ دے لتھی ہے، جا
جمال آدھے میں ڈٹھا ہوں مرد نائی مستور آئی اتھے آکے بی بی رونا شروع کی دے نبی حکل ماری زہرا حسین کو بھی ملنا آدھیے بابا ملنا یا مگر حسین نو آکھ میرا ادھار لہا گل مکیے حسین دی بغیر سر دلاش اٹھیے مال پاس تریے تے کپے گل جو آواز آئیے تے کفن وچ میں تو سد